Bonjour mes élèves, j'espère que vous allez bien. On se retrouve dans une nouvelle séance. Aujourd'hui, nous allons voir la lecture diction قراءة شعرية, dire un poème de façon expressive, يعني قراءة قصيدة بطريقة معبرة. عندنا هنايا une fontaine عغبة, نافورة في الرباط. Ça fait? Mais avant de lire le poème, on va découvrir le poème à partir de l'observation. Ça fait un جواب على هاد je découvre le poème. Ça fait? Je découvre le poème. Observe l'image qu'on représente telle. يعني لاحظ الصورة ماذا تمثل. نشوفوا الإيماج ديالنا ها هي. Ça fait? شنو كنشوفوا فيها هنايا؟ كنشوفوا فيها une fontaine ياك هادي. une fontaine يعني واحد النافورة اللي كيخرج منها الماء. وعندنا هنايا des personnes, كنشوفوا des personnes, هذه une femme, un homme et un petit garçon. وعندنا هنا des oiseaux, طيور ياك. هادشي اللي كنشوفوه هنايا. صافي هي l'image représente une fontaine entourée de personnes et des oiseaux. كنشوفوا واحد النافورة محاطة بالأشخاص وبالطيور. صافي نشوفوا la deuxième question شنو فيها. Quel est le titre du poème? شنو هو العنوان ديال القصيدة هنا؟ العنوان راه باين une fontaine عغابة. ها هي une fontaine عغابة, هذا هو le titre. Qui est l'auteur du poème? من هو الشاعر ولا كاتب القصيدة؟ شكون هو؟ L'auteur du poème est Marie Barrère Affray. صافي. وها فين قلت لكم ديك النوبة فين تبقاو تشوفوا لو بويت كتكون في التالي ديال القصيدة. صافي هذا هو لو بويت ماري بارير افري. صافي. شنو السؤال الموالي؟ قال لك دو كيل روكوي سو بويم ايتيل اكستري, يعني شنو هو الديوان الشعري اللي خدينا منه هاد القصيدة. وتا الديوان الشعري ولا ها هو من كيكون حتى هو هنايا. شتي لو روكوي دابا هذا عنده واحد الديوان شعري وعنده فيه مجموعه ديال القصائد. هاد القصيده خديناها من هاد لو روكوي هذا اللي سميتو دو ريف او سوليل. صافي ها هو. Ce poème est extrait du De rive au soleil. De combien de vers ce poème est-il formé? يعني بشحال من بيت شعري تتكون هذه القصيدة. غادي نحسبوهم, نحسبوا لي فيغ ديالنا. on va les compter. ها هما. قلنا هذا c'est un vers, une seule ligne هي le vers. هذا vers plus vers شنو كيتسمى هذا؟ قلنا une strophe, فقرة شعرية مكونة من بيتين. حنا عندنا deux vers qui forment une strophe. دابا هنايا ما مسوليناش هما شحال عندنا د لي ستروف. قالك شحال ديال لي فيغ. دونك on va compter 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12. عندنا 12 فيغ. صافي 12 بيتا. Ce poème est formé de 12 vers. Passons maintenant à la lecture du poème. Une fontaine arabe. Ô voyageurs, viens, les arcades sont ouvertes. La fraîcheur règne sous le vent de tuiles vertes. Un peu de jour fait luire aux flancs mouillés de murs, la brique rose et la faïence au ton d'azur, d'où l'eau jaillit en 4 courbes argentines pour le repos du pèlerin ou du mesquine. Viens t'appuyer à cette vasque de granit qu'un toit protège et qu'en tout voyageur béni. Tu vas pouvoir laver tes mains, ta face noire, sans déranger les pigeons blancs qui viennent boire. Viens, la douceur de ces murmures cristallins fait oublier toutes les pierres du chemin. Ça fait
احنا قرينا دابا غادي نشرحوا بعض الكلمات. او فواياجور يعني يا مسافر، فيان يعني اجي. لي زاركاد سون اوفيرت، لي زاركاد هما ديك هما هي مشروحه عندنا هنايا لتحت. من تشوفوا الكلمه وحدها رقم كيكونوا لتحت يعني مرقمين، كل كلمه بالرقم ديالها ومشروحه. هنايا دايرين لنا لي زاركاد هما اوفرتور اون فورم دارك، يعني داك الاقواس بحال هادو كتكون بحال الدخيلات وعندهم القوس هكا مقوسين، شتي هادو هما لي زاركاد. سون اوفرت يعني مفتوحين. لا فريشور غين يعني الجو زوين معتدل منعش فريش. لا فريشور غاني. سو لو فون دو تويل فيرت يعني تحت لو فون. لو فون هو هاد السقيف هذا، كتكون واحد الباب وفوقه واحد السقيف صغيور، هذاك هو لو فون دو تويل فيرت يعني ديال هاد القرمود الاخضر. ان بو دو جور في لوير يعني ملي كيكون الضو كيبري. او فلون مويي دو مور يعني كيبري داك الحيط بحال كيعطي داك ليفي مويي يعني فازق. لا بريك روز اي لا فايونس. لا بريك روز هو ديك الاجور الاحمر، اي لا فايونس فسيفساء داك لي بتيت بيير اللي كنديرو في الحيط وحده حدا وحده. اوطون دازور يعني اللون الازرق الفاتح. دو لو جاي اون كاتر كورب ارجنتين يعني منين الماء يجري اون كاتر كورب ارجنتين. ها هما لي كورب كيكون واحد بحال دي روبيني هكا مقوسين. كورب هو هكا شي حاجه مقوسه، وتا ملي كيخرج الماء كيخرج على شكل هكا، شكل حتى هكا نصف دائره صافي. ارجنتين هي لا كولور دو لارجون يعني الفضي. pour le repos du pèlerin يعني لراحة الحاج. لو pèlerin هو الحاج. او دو مسكين. لو مسكين هو شي واحد اللي مسكين بوفر كيكون دايز كيبغي يرتاح يشرب من تما. viens t'appuyer à cette vasque de granit يعني اجي تشوف ولا اجي تكا ولا يعني تشوف هاد لو فاسك. لو فاسك هو داك اللافابو الكبير هذا، هذا هو لو فاسك صافي. دو غرانيت يعني مصايب من الغرانيت، واحد النوع من الحجاره. كان توا بروتيج ايكوتو فواياجور بينيت يعني واحد اللي عندها واحد السقيف هذا يحميها ولي يعني لكل مسافر مبارك. tu vas pouvoir laver tes mains يعني تقدر تغسل يديك تا فاس نوار يعني وجهك الموسخ المغبر. sans déranger les pigeons blancs qui viennent boire يعني بلا ما ديرونجي هاد الحمامات هادو البيضاء اللي كيجيو حتى هما يشربوا. viens la douceur de ces murmures cristallins يعني هاد الهدوء وهاد النعومه وهاد الصوت لي ميرمور صوت المياه. كريستالين اللون ديال الكريستال، ديك اللون ديال المياه ملي كتكون كتجري كتكون عندها واحد لا كولور بحال الكريستال. في اوبليي توت لي بيير دو شومان يعني كتنسيك كاع الطريق ويعني لي بيير دو شومان هنا بحال واحد يعني بحال اون فيغور دو ستيل يعني كتنسيك كاع لا فاتيك ديال الطريق وداكشي صافي. ندوزو دابا نجاوبو على جيكوت اي جو كومبرون. جيكوت اي جو كومبرون كي قلنا السؤال السادس. دو كوا بارل لو بويت علاش كيهضرنا لو بويت على لا فونتين ياك غنديرو لو بويت بارل دو لا فونتين tout simplement صافي. دو كيل فيل ماروكان s'agit-il يعني اين مدينه علاش كيهضر اين مدينه هادي. il s'agit de Rabat ياك il s'agit de Rabat. à qui s'adresse l'auteur يعني مع من كيهضر الكاتب، كيهضر مع لو فواياجور كيقول له او فواياجور فيان صافي. وكيقول له عاوتاني viens t'appuyer tu vas pouvoir viens صافي. il s'adresse au voyageur. المسافر voyageur. De quoi est faite cette fontaine يعني مناش مكونه ولا مناش مصايبه هاد النافوره. غنشوفو في لو تكست مناش مصايبه، غنشوفو هنايا مناش مصايبه لنا هاد لا فونتين هذا.
la brique rose et la faïence au ton d'azur يعني الحيطان ديالها شتي au flanc mouillé de mur la brique rose et la faïence au ton d'azur يعني الحيطان ديالها من la brique rose ومن الفايونس كما كنشوفوا هنايا الحيطان ديالها d'où l'eau jaillit en 4 courbes argentines pour le repos du pèlerin ou de mesquine vient appuyer à cette vasque de granit ومن الجرانيت يعني الحيطان ديالها مصايبين من لا بريك روز من الفايونس وعندها سميتها عندها الفاسك ديالها من الجرانيت صافي هادشي اللي غادي نديرو ها هي دو لا بريك روز يعني elle est faite de la brique rose de faïence et d'une vasque de granit. Quelles sont les personnes qui viennent à la fontaine? شكون هما الاشخاص اللي كيجيو للنافوره؟ شكون هما؟ عندنا لو pèlerin ياك لو مسكين et le voyageur. صافي le pèlerin يعني الحاج صافي le pèlerin le مسكين يعني اي واحد كيكون دايز من تما كيدوز يشرب ويغسل يديه ووجهه وشكون واحد شكون الاخر لو فواياجور المسافر صافي عندي البلاصه الصغيره لو فواياجور صافي كيل انيمال فيان اوسي بوار شنو هو الحيوان اللي كيجي حتى هو يشرب هو الحمام صافي لي بيجون بلون غنكتبوا لي بيجون بلون صافي لي بيجون بلون حتى هما كيجيو يشربوا بيجون بلون الحمام الابيض صافي صافي هذه هي الصفحه 74 ندوزو دابا لا باج سويفونت بونجور نكملوا التمارين ديالنا اللي كاينين في الصفحه 75 ديال لا ليكتور ديكسيون une fois à la fontaine qu'est-ce que l'on oublie يعني une fois كنوصلوا لا فونتين شنو كنساو راه كاينه في لو ديرنيي فير في oublier toutes les pierres du chemin صافي كتنساو كاع ديك الحجاره اللي تلاقيتي في الطريق ديال ملي كنتي جاي يعني كاع الطريق كلها كتنساها ولا فاتي كلها داكوغ on oublie ياك on oublie toutes les pierres du chemin ياك toutes les pierres du chemin صافي j'étudie la forme du poème يعني أدرس شكل القصيدة une strophe de 2 vers s'appelle un distique يعني القصيدة اللي كتكون كل يعني كل ستروف كل فقرة شعرية فيها بيتين كتسمى ديستيك دو كومبيان دو ديستيك سو بويم est-il constitué غتمشي للبويم ديالك وتحسب لي ديستيك شحال يعني كل 2 vers compose un distique صافي عندنا 1 2 3 4 5 6 عندنا 6 ديستيك داكوغ غتكتبوا 6 ديستيك غنوريكم لي ديستيك ها هما لي ديستيك بحال دابا هذا وهذا كيكونوا لنا ان ديستيك هذا il s'appelle ان ديستيك صافي 2 vers كل جوج ابيات كيكونوا لنا ان ديستيك كل فقره مكونه من بيتين كتسمى ان ديستيك صافي يعني ثنائيه الابيات جوج عندنا لو كاتران ديجا شفنا لو كاتران شنو هو لو كاتران هو لا ستروف اللي كتكون كومبوزي دو 4 فير بحال دابا 1 2 3 4 هادو كيكونوا كلهم في ستروف وحده صافي رباعي كاتران وكاين كي كتكون 3 ديال الابيات عاوتاني شويه ديال الاسباس 3 ديال الابيات هذاك سميتو ان تيرسي صافي جايه من 3 كاتران جايه من 4 ديستيك ثنائي جايه من 2 دونك عندنا 1 2 3 4 5 6 ديستيك entoure les mots qui riment dans la première et la deuxième strophe. غنمشيو للفقرة الأولى والفقرة الثانية ونشوفوا les mots qui riment يعني الكلمات اللي فيهم كتكرر فيهم واحد لو son à la fin du vers صافي ها هي الستروف الأولى والستروف الثانية حنا غادي نشوفوا les mots qui riment بحال دابا au voyageur viens les arcades sont ouvertes
la fraîcheur règne sous le vent de tuiles vertes. شنو هما لي مو كي غيم هنا؟ يعني اللي كتسمع فيهم نفس الصوت، نفس الرنة، نفس النغمة. و verte et verte. صافي هادو هما لي مو كي غيم verte مع ouverte. هذا la première strophe. نشوفوا الستروف الثانية. Un peu de jour fait luire au flanc mouillé de murs. La brique rose et la faïence au temps d'azur. شنو هما الكلمات كي غيم هنايا لي مو؟ عندنا mur et azur. عندهم داك اور في التالي. صافي هذه هي لا غيم، راه ديجا شرحتها لكم في واحد الدرس القافية. Récite les vers des autres strophes. Que remarques-tu? غنمشيو les autres strophes ونقراوهم. Les autres strophes. D'où l'eau jaillit en 4 courbes argentines pour le repos du pèlerin ou de mesquine. Viens t'appuyer à cette vasque de granit qu'un toit protège et que tout voyageur bénite. Tu vas pouvoir laver tes mains, ta face noire, sans déranger les pigeons blancs qui viennent boire. Viens la douceur de ces murmures cristallins, fais oublier toutes les pierres du chemin. احنا قرينا شنو كنلاحظوا؟ قالك que remarques-tu؟ كنلاحظوا بان كل دو فيغ يلغيم ensemble. شتي ارجنتين مع مسكين، شتي كاين القافيه بيناتهم. غرانيت بينيت، نوار بوار، كريستالان شومان. صافي هادشي اللي كنلاحظوا. شاك دو فيغ غيم ensemble، كل جوج ابيات عندهم واحد القافيه ديالهم كتشابه بيناتهم. صافي remarques-tu غنديرو chaque deux vers ياك كل جوج ديال الابيات غيم ensemble عندهم قافيه بحال مشتركه كي غيم ensemble ou bien غيم entre eux. صافي chaque deux vers rime entre eux. قالك un poème qui a un vers qui rime ولا qui a des vers qui riment entre eux est un poème à vers régulier. يعني القصيدة اللي عندها أبيات اللي يعني اللي عندها واحد القافية بيناتها qui rime entre eux، يعني الأبيات عندهم نفس القافية. c'est un poème à vers régulier، يعني الأبيات ديالو يعني منتظمة. exemple بحال ouverte مع verte، mur مع azur. relève les mots qui riment entre eux. غادي نستخرجوا الكلمات اللي كيمشيو مع بعضياتهم عندهم نفس القافيه وغنكتبوهم هنا. بحال دابا عندنا ارجنتين مع مسكين. صافي ارجنتين مع مسكين. شنو الاخرى؟ غرانيت مع بينيت. صافي هادو سو سون دي فيغ ريغوليي. بينيت شنو بقات لنا؟ نوار مع بوار. كريستالان مع شومان. كتسمع ديك النغمه في التالي بحال نفس القافيه. Lève les signes de ponctuation de ce poème. Que remarques-tu؟ يعني استخرج علامات الترقيم اللي كاينه في هذه القصيده وماذا تلاحظ؟ القصيده ديالنا شوفوا لي signes de ponctuation اللي كاينين. او voyageur كاينه فيرغول، كاينه دو بوين، كتمشي كتلقى فيرغول، لي فيرغول، لو بوين، فيرغول، فيرغول، بوين. شتي عندنا فيرغول بوين، فيرغول بوين، فيرغول بوين، فيرغول بوين. شتي شنو كنلاحظوا هنايا؟ لا ريبيتيسيون بيان يعني الوجود ديال لي فيرغول و لي بوين. شتي حتى هما بشكل منتظم. فيرغول بوين، فيرغول بوين. شتي هادشي اللي كنلاحظوا. remarques-tu؟ je remarque que ياك je remarque que شنو؟ la virgule يعني الفاصله اي لو بوين والنقطه هما اللي باينين بزاف، اللي متكررين بزاف، هما اللي غنهضروا عليهم. جو remarque que la virgule et le point شنو كيديروا؟ il alterne. شتي alterne يعني il succède، كيجيو بواحد الشكل يعني تبادلي، مره كيتبادلوا بيناتهم، مره فيرغول بوين فيرغول بوين فيرغول بوين. شتي وتا هادشي كيبان لي بانه داخل في لو ريتم ديال البويم. صافي je remarque que la virgule et le point alternent
فين à la fin de chaque vers ou bien à la fin des vers في النهاية ديال الأبيات شتي كتلقى بوان فيرغول ولا بيان فيرغول بوان فيرغول بوان حتى هو داخل في الشكل في لا فورم ديال البويم. Je dis bien le poème يعني أقرأ جيدا القصيدة. découpe en syllabes غادي نقطعوها كتقطيع ديال لي syllabes. Tu vas pouvoir laver tes mains, ta face noire sans déranger les pigeons blancs qui viennent boire. D'où l'eau jaillit en 4 courbes argentines pour le repos du pèlerin ou du mesquin. Marque les pauses. Ô voyageur, هادو الوقفات. Ô voyageur, viens, les arcades sont ouvertes. La fraîcheur règne sous le vent de tuiles vertes. On a une longue pause. Un peu de jour fait luire au flanc mouillé de murs la brique rose et la faïence au ton d'azur. Lis en respectant les liaisons et les enchaînements. Tu vas pouvoir laver tes mains, ta face noire, sans déranger les pigeons blancs qui viennent boire. Viens, la douceur de ces murmures cristallins fait oublier toutes les pierres du chemin. هذه هي la liaison اللي عندنا. Tout, T مع O, tout. Souligne dans le poème les mots qui te paraissent importants pour donner du sens. يعني غتمشي القصيدة وتقلب على الكلمات اللي بانوا لك مهمين. صافي. Ça y est mes chers élèves, c'est la fin de cette séance. À la prochaine, Inch'Allah.